و پرہبند بی آ جوان ایں۔ تو ہر چیز زیادتی خراب ایں۔ تو اے بابت ما سمجھگیں، وہ مئے چاگرد توکا نشہ مزنیں تباہی کتا۔ تو لازم آئی ءَ چہ مئے نوجوان، ورنا، مئے بازیں کماشیں مردم، تاکہ زالبول ہم نشہ ءِ آماچ آں، کسے چلم کشی، کسے سگریٹ کشی، کسے دگہ مستریں تریاکے، دگہ نقصانے داں۔ تو مجموعی طور ءَ ایشی نقصان چیا، ایشی بابت ءَ بحث کنیں۔ گوں مارا ساڑی انت واجہ ہوتی خان۔ ہوتی خان، وش اتکے مراگش ءَ۔ وش دل وش نام بوتے۔ تبے جوڑ ئے۔ منت وار۔ تئی لک منت کہ تو ہوتی صاحب پجار محتاج نہیں، مدام دیوان ءَ کہ او سماج معاشرہ ءِ چیزاں سرپد ایں، تو ما واجہ گیشیں جست کنیں۔ واجہ انچو کہ ما گوں نشہ، نشہ ہم یک عادت فطری طورا کہ ہما الکوہلک بوگ یک چیزے، کجام بھی حوالہ بھی، تو لازم آئی ءِ نقصانات تو باں، یک چیزے تو سک استعمال کنے، تو آئی ءِ کجام بھی وڑا آئی ءِ منفی اثرات تو باں۔ و یکے عادت و علت ایں، تو ایشاں چے وڑا گیشینے؟ سر، دو چیز تو گوشگا ئے نا، یکے تو گوشے عادت، یکے تو گوشے علت نا۔ چہ عادت لانگ ٹرم تے یک چیزے بی، تو لانگ ٹرم تک ترا گون ہے نا۔ سر، باز مردم ہبر دوران آئی یک چیزے تکیہ کلام جوڑ بیتا۔ آئی محسوس نہ بی، بل مطلب لہتے گوشی کیا ہستیں۔ ہاں۔ لہتے گوشی چونائی ہبر باز کارمرز کن۔ تو ای یلہ دیگ شی گران ہے۔ یہ عادت ہی جوڑ نا۔ لانگ ٹرم چیزے نا۔ بلے تو ہیل وقت نہ وغیرہ، ہیل نا شارٹ ٹرم چیزے۔ ایشی ءَ گوشن برو ہیل مرو عادت نا۔ ہیل یلہ دات کنے تو، بلے عادت یلہ دیگ سک گران ہے۔ ہیل مثال چی دی کلا؟ ہیل شی کہ سگریٹ کشگ ہیل کو۔ دی کسانیں عادتی چیزے تو ہیل کو، مطلب سنگتانی گورا نندگ ہیل بی۔ نی بیگاہ تو پدا دیوانا نہ روے، ترا چوکش چیزے گار انت نا۔ ایشی ءَ گوشن ہیل نا۔ ہاں۔ عادت نا، عادت ترا لانگ ٹرم ہم گونی گون نا۔ گڑا یکے نشہ ایں، آ نشہ کہ مردم ءَ میڈیکلی، مینٹلی آئی ریکوائرمنٹ استاں کہ آئی کارمرز کن، کجام بھی حوالہ بھی، آئی چے وڑا تو، سر، شروع ءَ اشیں کہ یہ ہیل ہے۔ شروع ءَ نا۔ شروع ءَ کسے ہیل ہے، مثلاً سنگتانی کرا تو نندے 5 منٹ واسطہ، 10 منٹ واسطہ پلا ہمیں گدرینگا گوں کنے گوشی نا۔ 10 روچ سرا، 20 روچ سرا، پنچ، بلے آہستہ آہستہ ہنچو بی کہ تئی عادت جوڑ بی۔ یک چیزے ڈاکٹر صاحب من ترا گوشاں، بلی ما گوشاں اشرف المخلوقات نا۔ ہاں۔ بلے انسان یک ہنچیں جانورے، آیا کہ یک چیزے عادت کو، گڑا آئی یلہ دیگ سک مشکل ہے نا۔ مثلاً ما وتی فیملی توکا گندیں کہ نشہ ہا پس کن، شیشہ کشوگا، کرسٹل کشوگا، ہیروئن ہا، تریاکی ہا۔ ما آئیں ڈوباریں کہ شما اشی یلہ بدے، پرچی کتا پلان اشی۔ بل دومی نیمگا تو بچار نسوار ہاں یلہ دیگ نبی، ہاں۔ سگریٹ ہاں یلہ دیگ نبی۔ اور جنین چائے ورگ یلہ دیگ نبی۔ چائے ورگ یلہ دیگ نبی۔ تو کمال کو لگا۔ ہاں۔ اور دوم شنگ کہ چلیم میں۔ حالانکہ اشی مثلاً تو ما اسپیشلی ہر جگہ شے گوشیں نا کہ کسے گڑاکو کارخانہ شتا، تو آ انچو گڑاکو بگندی آئی الٹی کے نا۔ ہاں۔ آئی بوا چے۔ ہاں۔ بلے آیان ہنچو عادت کتا کہ نبی یلہ دیگ شے سک گران جوڑ بیتا نا۔ باز مردم اے چکم کہ یہ نفسیاتی چیز جوڑ بنا۔ ہاں۔ مثلاً باز مردم تو لنٹا گسی نا جو۔ ہاں۔ تو ہر چی آئی گوشے، بلے آئی عادت جوڑ بیتا نا۔ ہاں۔ باز مردم چم جن۔ ہاں۔ ہاں۔ تو باز جوان اہمیں نقطہ، واجہ ہوتی صاحب گپ جنگا ایں۔ شرف دار ما مجلس ءَ یک اوشتے نیمگا رویں۔ اوشتا پد مئے دگہ مہمانے ہم مجلس ءَ ہوار ایں، ڈاکٹر مقبول لانگو صاحب ہم سر بوتا۔ پدا اوشتا پد، پدا مجلس ءَ ہمے موضوع سرا بحث کنیں۔ شما بہ ملے ما شنک بیاں، بہ ملے ما ندر بیاں۔ شما بہ ملے ما شنک بیاں، بہ ملے ما ندر بیاں۔ بہ ملے ما شنک بیاں، بہ ملے ما ندر بیاں۔ بابلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ اتلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ بابلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ اردلے سیرے شما بہ ملے۔ چکا کنار بالٹی کہ پٹاٹ کھنا نے شالٹی، او شنگاٹی نا نا آلٹی کہ بر نازنا جی نازنا۔ واجہ کنانی اس خدا، واجہ کنانی اس خدا کہ کپیس کنے دوستان جدا۔ کاٹم کنانی ہم فدا، بر نازنا ای تسکوا، بر نازنا کہ جی نازنا و شوق اس کنے کل سازنا۔ استی دری نسبازنا کہ جی نازنا ای تسکوا۔ من وتی سالونکاں وت بنازیناں۔ من وتی سالونکاں وت بنازیناں۔ من وتی سالونکاں وت بنازیناں۔ من وتی سالو، آہ من وتی سالو، واللہ من وتی سالونکاں وت بنازیناں۔ ارمانے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ اتلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ بابلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ اردلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ بر نازنا کہ جی نازنا و شوق اس کنی کل سازنا۔ استی دری نسبازنا کہ جی نازنا ای تسکوا۔ پچا کنے شو نمبنا، پچا کنے شو نمبنا کہ جان نے مسی لٹ پمبنا۔ پریس اریس نی زمبنا کہ جی نازنا ای تسکوا۔ سہرائے باستا واللہ مجلساں نشتا۔ سہرائے باستا مجلساں نشتا۔ سہرائے باستا مجلساں نشتا۔ سہرائے باستا، آہ سہرائے باستا، واللہ سہرائے باستا، واللہ مجلساں نشتا۔ ارمانے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ ارمانے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ بابلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ اتلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ شما بہ ملے ما شنک بیاں، بہ ملے ما ندر۔ جی، شرف دار یک ردے پدا وش اتکے ما گپ مجلساں ڈاکٹر مقبول لانگو صاحب ہوں ساڑی ہیں، واجہ ہوتی صاحب ہم نشتا۔ ڈاکٹر صاحب ترا وش اتک گوشیں مراگشا۔ طبیعت جوڑ ہیں، خیر وش ہیں۔ شرف دار مئے موضوع سرحال ہیل و عادت و نشہ بابت ہا کہ ای زندگی توکا مئے چاگردا سک اثر دور داتا۔ تو واجہ ہوتی صاحب ہم عادت و علت بابتا یا ہیل بابتا لہتیں معاملات گیشین۔ نوں ما واجہ ڈاکٹر مقبول سر رویں کہ میڈیکلی انسان ریکوائرمنٹ چیا ہستے، مطلب یک چیزی ٹوباکو کہ انٹرنیشنل ڈے بوتا، پیری انٹرنیشنل میان استمانی روچ بوتا، تو آئیے ہوں یک روچ دارگے حساب ہوں ہمیں حساب ہیں۔ تو ڈاکٹر، میڈیکلی یا مینٹلی تو ایشی چے وڑ گیشینے کہ یک چیزی تو استعمال کنے، تریاک بھی، شیشہ بھی، یا کجام بھی نشہ بھی، آ ریکوائرمنٹ دماغ اثر بھی یا باڈی اثر بھی؟ باڈی مطلب پورے باڈی اثر دور دا یا کجام جسم ءِ اعضا کہ آ طلب کن، ہما چیز لوٹی۔ نشہ ڈاکٹر صاحب، پرچی مردم نشہ کنن نا؟ انسان جسم ءَ نشہ پرچی ضرورت ہے؟ جی۔ نشہ انسان ءَ ضرورت تو نہیں، نشہ تا وت مردم وتی جند ءَ کاری عادت جوڑ کن۔ تو نی نشہ، نشہ کہ قسم مختلف ہیں، سگریٹ ہیں، ناس ہیں، شیشہ ہیں یا جو چرس ہیں، ہیروئن ہیں۔ تو اے کہ است ایشان تا مینلی نکوٹین کہ است یک کیمیکل ہے۔ آ کہ است برین ءَ کہ است اثر کنت۔ برین ءَ کہ است آ ایشا شروع کہ دماغ ءَ روت نکوٹین چون کنت، انسان ءَ خوشی محسوس دات شروع شروع ءَ۔ ہاں۔ ٹھیک ہے نا، انسان انچو محسوس کنت کہ جناب من غمانش آزاد آں۔ تو ہمے وڑیں کہ نہ تو شی دماغ ءَ ہم ضرورت ہے یا جسم ءِ ایدگہ دماغ، دگہ اعضاء ضرورت نہ بی؟ نہ، نہ، چوش ہے نا۔ ہاں۔ دماغ کل بدن ءِ اعضاء کنٹرول کنگ ءَ۔ نی دماغ ءَ سوچ کہ آتکیں تئی دل ءِ دھڑکن زیات بی۔ بازیں دماغ ءَ انگزائٹی بی، پریشانی بی، دماغ ءِ کنڈا شین انسان ءَ دست کن، معدہ خراب بی۔ آ انڈائریکٹ افیکٹ ایشی۔ ہاں۔ چونا کہ تہ گوشئے اثر نے، اگن یکے ناسا وتی دپا ایر کنگ ءَ، آیا اثر ایشا دپا نہ دات، آ دپا جذب بی، دپا رو، دماغا برو۔ ہاں۔ دماغ ءِ سینٹر نمیشانی اودا ایشار اثر کنائینی تو ایشار ہمیں محسوس کنائینی کہ بھائی، ہمیں خوشی کہ سینس آف ایڈونچر ما گوشم، دماغ تا یک عارضی طور یک فائدہ گے یا ترا واب آشم چیا نہ کنت، تئی کنسنٹریشن کم منے شروع ءَ بہتر بیت۔ تو اے شے انسان کہ شروع ءَ چو کہ واجہ گوشیں کہ بھئی کنت پرچے مردم۔ ہاں۔ تو کنگ ءَ وت شوق ءَ نہ کنت۔ نی یکے یکے ارگو بھئی تو اسٹوڈنٹ ئے، وانگ ءَ بھئی کورس باز زنڈ ایں او ٹائم کم ایں، چڑا واب کیت، منا نوں واب اشتارا بچائینگی انت۔ ہاں۔ آ گوشی بھئی ناس ءَ کن۔ ناس کن۔ سگریٹ ءَ کش۔ عارضی طور ءَ۔ تو بس اے کہ تہ کش ئے، تو ترا عارضی طور فائدہ دات، لیکن ہما کہ کیمیکل تئے نے آ آئی پتہ بار بار طلب زیادہ بی۔ طلب زیادہ بی تو آ بغیر ترا بلے اے گپ گیشتا ہوتی صاحب کہ مطلب ما آئی حمایت نہ کنیں، مطلب زندگی معاملات ہمچو معاشرتی ہمچو زیادہ کہ انسان چونکہ مینٹل ہیلتھ یک بلاہیں موضوع ہے۔ مینٹل ہیلتھ مشن کہ ڈپریشن بوت کاں، اسٹریس بوت کاں، او اینگزائٹی بوت کاں، بازیں مینٹل ہیلتھ حوالہ نادراہی ہے۔ منی وتی آبزرویشن ہے، بلکن ڈاکٹر اے گپ اتفاق کن کہ تری اگر ذہنی طور ایک پریشانی بی، ہما کہ تو اداروکی سیٹسفیکشن مگر تر واب نیاگئے تو گولی ورے، یہ شپا وا، دو شپا وا، پدا تو گولی عادت بی۔ ہمیں وڑا تو اگر نشہ کنگا ہے، عارضی طور تو ڈپریس ہے، پریشان ہے، تو آئی ءَ وتی کم کنگ ءِ واسطہ سہارا زور کائے۔ تو آئی ءَ چہ بعد پدا ہما ہیل بی، ہما کہ ہیل ءِ گپ جا یا عادت بی۔ تو اے گپ ءِ سرا چنچو یقینی کہ مردم سیٹسفیکشن ءِ واسطہ عارضی سیٹسفیکشن وڑ لازم رسیت کہ مرستی آئی چون استعمال کن۔ آئی ما تعریف نہیں کہ مردم بکنتے، لازم مردم یا وسے پٹی، وس ایشی کہ تو سنگتاں مرد مجلس کنے، دیوان کنے، ہم تی سیٹسفیکشن بی، تو آؤٹنگ کنے ہم بی، تو وتی درد و تکلیف و مہلوک ءِ کرا ذکر کنے، ہم تئی اندری ترا وشی بی یا سیٹسفیکشن بی۔ تو اے وجہ ہستیں کہ مردم نشہ نیمگا روتی کہلا؟ اے وجہ ہستیں، ڈاکٹر صاحب نشتہ، اے اصل چوشیں کہ اولی گپ شیں کہ وتی سوسائٹی ہیں۔ تو کئی کرا نندے پاد کائے نا؟ ترا یاد ہے ایجوکیشن سرا ما پروگرام کتگ نا؟ ہاں۔ فارمل ایجوکیشن، انفارمل ایجوکیشن، نان فارمل ایجوکیشن۔ ایجوکیشن ءِ حصہ ہی ہمشی کہ تو بیگاہ کئی کرا نندے۔ ہاں۔ تو کرکٹ ءَ روئے، تو فٹبال ءَ روئے، کئی کرا روئے، نشہ والانی گورا روئے۔ تو اکثر نشہ کہ ہستے ہیں، چونکہ ڈاکٹر صاحب گوشی، آ ہما گیدرنگ ءَ چہ ترا رسی۔ ہاں۔ انچو ڈاکٹر نہ، ما تئی کرا کاں کہ مشم یار، ما چو شپا سک واب نہ کپاں نا۔ ایشی چہ پیسر من نشہ نہ کتا۔ تو گوشا یار چوکا، مطلب کہ شپا ٹرینکولائزر گولی ور، کپی ور، یکی ور، فلان ور۔ آ یک وارتیں، آئی سکون کے۔ ہو۔ آ یک سکون کے۔ پدا دومی شپا آئی طلبی دومی شپا طلبی بی، سیمی شپا طلبی، ایک ہیل پدا تبدیل بیان بی، پدا عادت جوڑ بی نا۔ نے تی جسم اعضا کہ ہستاں یا تی دماغ توکا، ایشانی پدا آہستہ آہستہ شاں ہمیں چیز ضرورت بی نا، نکوٹین ہے، نشہ وغیرہ وغیرہ۔ نے تو گوشے ہم نہ کنا۔ مثلاً شیشہ کشوکیں مردم، کرسٹل کشوکیں مردم، یا چرس کشوکیں مردم، آ اے ہبرا بالکل زان کہ ما خراب کنگا۔ ہاں۔ ما خراب کنگا آں، ما وتی لوگا ٹائم دات نہ کناں، وتی فیملی دات نہ کناں، وتی جابا صحیح مانا شت نہ کناں، بلے یلہ دات نہ کنت۔ اے واسطہ یلہ داتی نہ کن کہ نئے آئی جسم ءِ بازیں اعضا ہستاں، آیاں آئی طلب ایں۔ ہما نیکوٹین ہما نیکوٹین ایڈکشن ءِ یا ہما کسی کیمیکل ءِ، نئے آئی عادت جوڑ بیتا، نئے آئی ایشی یلہ دات نہ کن۔ مطلب چاہ چہ کستریں چیزے نہ نا، پیسر ترا تو مثال دا۔ تو گوشے چاہ یلہ دا، چاہ یلہ دیگ نہ۔ ہاں، چاہ یلہ دیگ۔ او کرسٹل و آئس فلانا وتی جاگہ۔ ڈاکٹر، یکے وشیں کہ ما ہمیچو سرپد باں کہ یکے ایشیں شوقیہ ایں، فرض کن ترا اے مسئلہ نہیں، بلے تئی گدریں کمپنی وجہ تو اثر زورے، ترا بلکہ ضرورت ہچ نہیں، بلے یکے ایشیں کہ مینٹل ہیلتھ وت یک بلائیں موضوع ہے کہ بوت تو ڈپریس ہے، تو پریشان ہے، انچو واب نہ کپے، یا ترا معاشی مسئلہ ہست، تو ترا سائیکٹرسٹ ءِ کر پیش نہ دارے، یا سائیکولوجسٹ ءِ نیمگا نہ روئے، یا وتی سماجی سوسائٹی لائف۔